سردار لوکو، ساݙا سلام تھی ڳیا ساری مخلوق کوں۔ وݙے جوان بݨے وے ساکوں برباد کرݨ کیتے۔ اساں ووٹ ݙتے، میں یہ کر دوں گا، میں وہ کر دوں گا، کتھن وعدے؟ بھٹھے بند ہن، مزدور مردے شودا۔ اساں کاروبار کرݨ بغیر چٹے کپڑے پاتی ٻیٹھے، میکوں ݙسو ہݨ تل پوݨا کروں، کیݙے مروں؟ اللہ دے بندے کوئی سوچو، غریب مزدور سارا ہک بھٹھے 500-500 بندہ کم کریندے، بے روزگار ہے، انہیں تنخواہاں تے ݙیو غیر ملکی حکومت جو گھن کے۔ تہاݙی حکومت دے پیسہ تے کائنی۔ ان سارے کاروبار برکت ہے، جیڑھی کوئی جنہاں دا آ وڑی خسرا ہی برباد کر سٹے۔ اللہ دے بندے سوچو کجھ۔ کائنا کتھاؤں کاروبار کائنی، کئی شے کائنی، بے روزگار تھی کے روڈ تے آئے کھڑے، مہربانی کرو، بھٹھے بند ہن۔ انہیں کوئی کاروبار لاؤ کوئی۔ ساݙے داݨے کائنی، اٹا کائنی، 1500 روپے دا ادھ مݨ ݙیندے کھڑے ساݙے علاقے۔ 3000 روپے دا مݨ ہے، کیݙے مروں؟ گھیو 200 روپے کلو ہا، 30 روپے اتے ٻئے چڑھ ڳئے۔ مہربانی کرو، قرآن دا ناں منو، اللہ واسطے ساݙے اتے ترس کرو۔ عمران خان کوں اپیل کر۔ عمران خان ٻیٹھے، اے تے آپ نویں پتر روز دے ڈیبے سارے پاسے پریشانی، اساں جہان کنے موئے کھڑے، پریشانی کنے سوچ سوچ مردے ہیں۔ مہربانی کرو، قرآن دا ناں منو، کم کرواؤ ساݙے کول۔ فیصلہ واپس گھن تے اسلام ایں فیصلے کوں مہربانی کر کے موڑ اپݨے پاسے، ساݙے ٻالیں دے بارے سوچ۔ نکے نکے ٻال ہن، اساں برباد تھئے لاتے ہیں۔ روڈ تے آوݨ نوبت نہ ݙے۔ ہݨ اے شودے ݙیکھ کتی بندے کھڑے ہن، ݙیکھ چٹے ݙاڑھیاں والے کھڑے ہن۔ مکے نہیں تے بھی ہتھ نہ لا کے زہر ݙے۔ نہ، نہ، وعدے تے نہ کر، روزی دا مالک بݨ کے روزی برباد کر ݙتی۔ ہݨ فیصلہ واپس نہ گھنے تے ولا کیا کرے؟ فیصلہ واپس نہ گھنے تے پاکستان کوں برباد کروں، برباد تھی کے مر ویسوں، کیا کرے توں؟ اچھا، ہݨ آرمی چیف کوں اپیل کرے نہیں، کیا کرے؟ اسلام آباد ویندے اساں آرمی کوں آہدے، مہربانی کر کے ساݙے نال کوئی حل کرو، اساں برباد تھئے تے مزدور طبقہ برباد ہے شو۔ گݙا بکھ کنے مردا ہے۔ مہربانی کرو، گݙا ݙکھالوں تہاکوں، ویلے کیا کھواؤں انہاں کوں؟ نہ، نہ، ہاں، تے کر ݙیو ساکوں۔ ہݨ چیف جسٹس کوں آہدی، عمران خان کوں آہدی، چیف جسٹس کوں آہدا کھڑا، سارے کوں آہدا کھڑا، مہربانی کر کے اساں ہتھ ٻدھی کھڑا، اے فیصلے چا گھنو اپݨے کولوں۔ فیصلہ واپس گھنو، چلاوݨ دی اجازت ݙیو۔ اجازت ݙیو، اساں غریب برباد تھئے لاتے ہیں۔